السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة ايكو فيابل. الكور ديال اليوم ان شاء الله غادي يكون على la moyenne arithmétique. On a déjà parlé de mode et de la médiane. واليوم ان شاء الله غادي نكملوا مع la moyenne arithmétique. Donc les moyennes arithmétiques, on a deux types, عندنا simple et عندنا pondéré. Donc simple, باش نفهموا مزيان غناخذ واحد l'exemple. Donc soit les notes des contrôles de statistiques d'un étudiant. Donc عندنا هاد les notes هادو مطلوب منا on doit calculer la note moyenne de cet élève. Donc باش نحسبوا la moyenne ديال هاد les notes هادو غادي نعتمدوا على هاد la formule هادي. Donc on a x bar égale sigma xi sur n. Donc عندنا total ديال xi اللي هما les caractères étudiés, يعني total ديال les notes divisé sur n, l'effectif ديالي. Donc عندي شحال ديال les notes, عندي 6 notes. Donc divisé على 6. Donc عندنا 90 على 6 donc كتعطيني 15. Donc 15 est la note moyenne obtenue par cet étudiant. Donc هنا نقدروا نعطي واحد la définition نقولوا بلي la moyenne arithmétique est le rapport entre la somme des observations et le nombre des valeurs voilà. Donc la formule est la suivante اللي كنعتمدوا عليها, c'est simplement كناخذ les total ديال les caractères اللي عندي divisé sur n, l'effectif ديالي. Donc toujours sigma xi sur n. Maintenant moyenne arithmétique pondérée. Alors حاجه ناخذوها في un cas d'un caractère quantitatif discontinu. Donc عندي un exemple, les salaires mensuels distribués par une entreprise à ses salariés sont résumés dans les tableaux suivants. Voilà عندي le caractère étudié اللي هو le salaire. Donc عندي les salaires اللي عندي l'effectif ديالي يعني le nombre des salariés NI, كل salarié شحال كيشد من salaire اللي كيشد. وهاد لا كولون هادي غنحتاجها ملي نبغي نخدم بلا موين اريثميتيك, غنحتاج هاد لي كولون مازال غنزيد دي كولون اخرين. هادي فاش غتنفعني دونك غنشد الاكس اي فوا ان اي. نورمالمون في لا موين اريثميتيك سامبل خديت هادوك لي كاركتير كاملين وقسمتها على ليفيكتيف اللي عندي. مي انا هنايا عندي كل كاركتير خصني نضربو فواحد لو شيفر بريسيزي. دونك كيخصني نشد الاكس اي نضربها في الان اي ونخدم بهاد لا كولون هادي. دونك غادي تعطيني لا فورمول هادي. دونك عندي سيغما اكس اي فوا ان اي, الاكس اي فوا الان اي توتال ديالهم اللي هو هذا ديفيزي سور ان ليفيكتيف ديالي غتعطيني هاد الريزولتا هادي. دونك شنو غادي نقول؟ غنقول سي لو سالير الموين اللي غتخرج لي, سي لو سالير موين obtenu par les salariés. دونك الا بغينا نقولوا واحد définition على la moyenne arithmétique pondérée, غادي نقولوا باللي la moyenne pondérée est utilisée lorsque les termes dont on cherche à calculer la moyenne n'ont pas la même importance. كنلاحظوا باللي هاد les termes هادو ما عندهمش la même importance. on a si مثلا salarié اللي كياخذوا مثلا 1800 درهم. دونك كل salaire عنده واحد l'importance. دونك هنا تقريبا بحال ملي كنبغيو نحسبوا المعامل, ملي كنحسبوا لي نوت ديالنا في لي زيكزام كنلقاو كل نوت كل ماده مثلا عندها المعامل ديالها. دونك كوم سا هكا كنديرو, يعني هذه هي لا موين اريثميتيك بوندير. Donc عندنا cas d'un caractère quantitatif continu. Donc exemple, une étude réalisée auprès de 50 étudiants portant sur la taille de chacun. Donc les résultats obtenus sont les suivants. Donc le caractère étudié عندي هو la taille en centimes, voilà. Donc bien sûr ملي كنقول caractère continu donc عندي des intervalles ما عنديش ديك un caractère اللي هو précisé. Les nombres étudiants bien sûr عندي ال n هي هذه دونك centre de classe, وغنزيد مثلا غنزيد هاد لي دو كولون. دونك هاد الكولون هذا علاش غنحتاجو؟ انا نورمالمون في ديسكونتينيو نورمالمون شنو لا فورمول كتقول لي خصني نشد ال n اي ونضربها في الاكس اي. مي انا عندي هنا انترفال ما عنديش واحد لو شيفر بريسيزي. دونك هنايا غنحتاج لهاد السونتر دو كلاس غناخذ واحد لو شيفر اللي هو كيجي ما بيناتهم. شنو غادي ندير؟ 150 زائد 160 قسمه على جوج غتعطيني 155 et ainsi de suite. فيهم كاملين غادي ندير نفس الطريقه. دونك من بعد ما غاديش بيان سور ما غاديش نضرب هادي غادي نخدم بالان اي والسونتر ديال لا كلاس, وغادي نضرب كل ان اي في اس اي ديالها وغادي تعطيني في الاخر توتال. دونك لا فورمول اللي غادي نحصل عليها
اللي هي n fois centre de classe sur n. Donc هي هادي دونك عندي total sur 50. وهنا غادي نقول l'interprétation اللي غنقول باللي هاد الريزولتا اللي كتخرج هي et la taille moyenne de 50 élèves. Donc la moyenne arithmétique pondérée est le quotient des valeurs pondérées par l'heure effective et le nombre de ces valeurs. يعني نحفظ مزيان هاد لي فورمول كل لا فورمول فين كنستعملها وراهم سي سامبل. دونك كان كاركتير ديسكونتينيو هنا يعني ملي كيكون عندي دي نومبر اللي هما اونتير كنستعمل لا فورمول غنخدم عادي بالاكس اي ديالي في ان اي ونديفيزيها سور ان. ملي كيكون عندي ان كاركتير اللي هو كونتينيو كيكونوا عندي دي انترفال كيكونوا عندي دي شيفر اللي هما انفيني هنا كنستعمل السونتر دو كلاس ديفيزي سور ان. فوالا دونك هذا هو الكور ديال اليوم. فوالا دونك ا بيانتو.